بسم الله الرحمٰن الرحيم. بادشاهه پاڻ الله آهي، زماني جو بادشاهه. هڪڙي ڏينهن تخت تي ويٺو هجي. پنهنجي خيال ۾ پکي هڪڙو آيو وٺ لاهيو. بادشاهه جو نظر پئي بادشاهه جي انهي وٺ تي. سبحان الله! وٺ ان جي ائين ڄڻ لال پيو ٻري. بادشاهه دل ۾ خيال ڪيو ته هي ڪنهن وزير کان هتي ڪري پيو. اچي ڪو ماڻهو ته چوانس کڻي ڏي. ويٺو هجي، ويٺو هجي، نيٺ اڪثر 12 هڪ جو ٽيم ٿي ويو. ماڻهو ڪو به ڪونه آيو. بادشاهه تخت تان لهي چي هاڻي لال ڪو کڻي ويندو، مان کڻان وڃي. تخت تان لهي اٿي وڃي هٿ وڌائين ته وٺ ۾ هٿ ڀرجي ويس. سن ۾ اچي ويو. موٽي وڃي ڪرسيء تي ويهي رهيو. چي هي مون ڇا ڪيو؟ مان بادشاهه، مون وٽ ٻوريون ڀريون پيون لالن جون. مان هڪڙي لال جي لاء اٿي وڃي وٺ ۾ هٿ وڌو آ. مٿئون وزير اچي ويو. وزير کي چيائين ته وزير! مون کي حرام شيء ڳولي آڻي ڏي. چيائين بادشاهه چريو ٿي ويو آن جا. حرام شيء ڪتو، ٻلو، بگهڙ، گڏهه اهي حرام شيون آهن. چيائين نه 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 اها ڳالهه مان نٿو ٻڌان. مون کي حرام شيء ڳولي آڻي ڏي. نيٺ بادشاهه ان ڳالهه تان لهي ڪونه. بابا جي حرام شيء نه ڳولي ايندي ته مان توکي ڦاسي ڏيندس. چيائين بادشاهه مون کي ٻه چار ڏينهن مهلت ڏي مان ڳوليان. وزير گهوڙي تي چڙهي هڪڙو طرف گهمي آيو، ٻيو طرف گهمي آيو، اڪثر ٽيو طرف به گهمي آيو. سڀ ڪو چئي ته بابا حرام شيء ڪتو، ٻلو، گدڙ، بگهڙ اهي حرام شيون آهن. بادشاهه چيس نه مون کي حرام شيء ڳولي آڻي ڏي. نه ته تو تي ڦاسيء جو آرڊر آ. چيائين، وڃ بيان ڦاسيس بادشاهه منجهان. چيائين، اڃا هڪڙي ڪنڊ رهيل اهي. بادشاهه، مان وڃان انهي ڪنڊ تي. گهوڙي سمجهي نڪري پيو. هڪليندو هڪليندو هڪليندو، توکان مون کان پڇا ڪندو، اڪثر هڪڙي بر ۾ وڃي پيو. بر هجي نه ماڻهوء جي وسيان نه ڇيڻي جي وسيان. رڳو ڀٽون ۽ بر هجي. چيندي بنا ملڪ اهڙي تي چڙهي ويان جو وسيان ئي ڪانه ٿي ملي. سج وڃي لهڻ تي ٿيو. ٻيلي آئو ڏٺئين ته هڪڙو جهوپڙو آهي. ٻڪرين جا ڦرڙا بيٺا آهن. سڌو لڙي اتي ويو. زائفان ويٺي هجي. هي گهوڙي تان لهي پيو. زائفان کي چيائين، بابا مان مسافر آن، مان رات رهندس، سج ٿو لهي بر آ. هن کي کٽڙي کڻي پاسي تي ڏنائين. هي ويهي رهيو کٽ تي. ڪلاڪ کن گذريو ته مرد اچي ويو. ٻڪرين جو ڌڻ هجيس. سڌو ويو وڃي واڙي ۾ ٻڪريون واڙيائين. عورت کان پڇيائين ته هي ڪير آ؟ چيائين مسافر آ. چيائين مان رهندس، رات ٽڪندس. کٽ ڏني ٿمانس. چيائين ٺيڪ آ. هن اهڙو ڪم ڪيو وضو ڪري بسم الله ڪري هڪڙي ايٺ انهي کي ذبح ڪري تيار ڪيائين. گهر واريء کي چيائين ته هاڻي هي ڀاڄي پنهنجي تيار ڪر، مهمان به کائيندو اسان به کائينداسين. پوء هي هن وٽ آيو. ايٺ کي ذبح ڪري پوء اچي هن کي هٿ ٻٿ ڏنائين. هن پڇيس غريب! اها ايٺ ڇو ڪٺيئي؟ چي ايٺ مون تنهنجي لاء ڪٺي. تون مسافر آهين. تنهنجي لاء ڪٺم ته هن کي آئون کارايان، پاڻ به کائون. چيائين ڳالهه ٻڌ، مان تنهنجي ماني نه کائيندس. بابا ڇو، تون مسافر آهين؟ چيائين نه مان تنهنجي ماني نه کائيندس. چيائين جي ماني نه کائيندي ته ٻچڙا کائيندا. هاڻي ڇا هجي هن مرد جي هن حالت ڏٺي ته ڏاڙهي جيڪا هجي سا دن کان به هيٺ ۽ بغل وڃي هيٺ ڪڇن تي لڳا. ڪپڙا هن جا ليڙون ليڙون، سڄو مٽيء ۾ ڀڀوت لڳو پيو هجي، ڄڻ ماڻهو آهي ئي ڪونه. هن جي شڪل ڏسي هن جو روح پلجيو، ماني نه کائيندس هنن جي. ڀڳڙا سڪا پيا هجن ٿيلهيء ۾ اهي ڪڍي ويٺو چٻاڙي. هنن ماني ٻاني وڃي کاڌي پنهنجي گهر. ماني کائي گهرواريء کي چيائين ته توهان آرام ڪيو، مان مهمان سان ڪچهري ڪيان. ڪتو هڪڙو کوليائين. ڪتي ۾ هيرن لالن جواهرن جي ڳاني هجي پيل. ڪتو هن جي پٺيان آيو. ڪتو اچي بيهي رهيو. هي ويهي هن سان ڪچهري ڪرڻ جو هن جي نظر سڄي وزير جي ڪتي ۾ هجي ته هيء ماڻهو ڪهڙو آهي جنهن کي اها به خبر ناهي ته هي ڪهڙي شيء آهي جيڪا مون ڪتي ۾ وڌي آهي. هي صفا اڻڄاڻ ماڻهو آهي. هيرا لال جمار ان جي ڳاني ڪتي ۾ وڌي اٿائين. جيڪر اها ڳاني آئون هن کان وٺان. جنهن مهل ڪچهري ڪري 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 اٿڻ وارو ٿيو، چيائين مهمان تون آرام ڪر، آئون به گهڙي کن آرام ڪيان. چيائين ڀائو ڪم آ تو ۾ هڪڙو. چيائين ڪهڙو ڪم آ؟ چيائين جي ڪرين ته مان توکي چوان به ۽ جي ڪرين نه ته پوء مان جو چوڻ سٺو نه آهي. چيائين بابا جي ڪرڻ جهڙو هوندو ته مان ڪندس، جي نه ڪرڻ جهڙو هوندو ته به ڳالهه سڌي ٻڌائيندس. چيائين ڪتي ۾ جيڪا ڳاني پئي آهي اها مون کي ڏي. چپ ۾ اچي ويو. چيائين هاڻي ڳالهه منهنجي ٻڌ، ڳاني ڪا وڏي ڳالهه نه آهي. ڳاني مان انهي ماڻهوء کي ڏنس، منهنجي زبان ٿيل آ ته جيڪو ڪتي منهنجي سان گڏ کائيندو، انهي کي ڳاني ڏيندس. تون جي کائين ته مان ڳاني توکي ڏيان. دل ۾ چيائين ته رات جو وڳڙو آ، مون کي ڪير ڪونه ٿو ڏسي. هي هيرا لال جنوارن سڄي ڳاني. ڪير به ڪونه ٿو ڏسي، مان جيڪر کاوان ڪتي سان. چيائين ته مان کائيندس. چي تون کائيندين؟ چي ها مان کائيندس. ادا هي ٿانء کڻي آيو، جنهن ۾ ڪتي کي ڏيندو هو لسي پاڻي. ڀاڄيء جي هنڊي بچيل هئي، اها به کڻي آيو، ڪتو به ڪاهي آيو. هاڻي ڀاڄيء جي هنڊي انهيء ۾ ٿانء ۾ لاٿائين ڪتي جي، جنهن ۾ هن کي کاڌو ڏيندو هو. ڪتي کي سڏ ڪيائين، چيائين، هلي آ ڪتا. هاڻي ڪتي جتان وات هنيو ته هي هٿ سان پاسي سان ٻوٽي به کڻي، چيائين، نه نه، هٿ سان نه کڻڻي پوندي. جتان ڪتي وات هنيا، اتان چڪ سان کڻ. چيائين، وڃ به ها. اتي به مون کي ماريو ٿو وڃي. هاڻي ڏسي ڪير ڪونه ٿو، ڀلا کڻون ٿا چڪ سان تريون کوڙي ۽ جنهن مهل نوڙي وڃي ڀاڄيء کي ويجهو ٿيو ته منڍيء ۾ ٽپ ڏئي ٻئي هٿ وڌائينس، چيائين، خبردار! منهنجي ماني نه پيو کائين، منهنجي ڪتي سان ٿو کائين. ڪتي مون گاني لاهي چيائين، هيء کڻ گاني. منهنجي ماني نه پيو کائين ته مان نه کائيندس، هينئر ڪتي سان ٿو کائين، تون ڪهڙي قسم جو ماڻهو آهين؟ ڪتي کي پاڻ سان ڪاهيون گهر ڏي هليو ويو. هي سوچ ۾ اچي ويو ته مان بادشاهه جو وزير آهيان، مون وٽ ٻوريون ڀريون پيون آهن، جي مان ڳانيون ٺهرايان ته الائي ڪيتريون ٺهرايان، مان هن جي ماني نه پيو کاوان. مڙا مان هي چرين وارو ڪم ڪيو ڪتي سان پيو کايان. لالچ ۾ اچي ته ههڙو حرام ٻيو حرام شيء آ بس اها لالچ حرام شيء آ دنيا جو دور ڏسي ته هي لال آ هڪڙو لال ست بادشاهي ٿو لهي جيڪر مان ڪتي منجهون ڇوڙي وڃان مان لالچ ۾ اچي ويس هي ني هيرا هن. جوش ۾ ننڊ ڪانه ڪيائين. ملي بانگ ڏني. هو يار ٻڪريون ڪڍيون ويندو رهيو. هن مائيء کي سڏ ڪيو، ابا هيڏي اچ. مائي آئي، اجرڪڙو لاهي مائيء جي مٿي تي رکيائين. چيائين، تون منهنجي ڀيڻ ۽ نياڻي هيء ڳاني. چيائين، نه نه. ڳاني منهنجو مڙس توکي ڏئي ويو. تو ڪتي سان کاڌو، اسان جي ماني نه کاڌئي. چي، بابا ان ۾ قدرتي ڪو راز هو. بس تون منهنجي نياڻي آهين، مان توکي ڳاني ڏئي ٿو وڃان. ڳاني مائيء کي ڏئي هي گهوڙي تي چڙهيو هليو ويو. سڌو وڃي ڳوٺ پهتو. سج اڀريو بادشاهه جي بنگلي تي. سلام عليڪم. وعليڪم سلام. وزير اچي ويو. رات ڪونه موٽي. چي سائين خبرون خير. پري وڃي نڪتو هوس. چيائين ڀلا آرام شيء ڳوليئي. چي سائين ڏوهه گناهه معاف ڪر ته مان توکي ڳالهه ٻڌايان. چي ڏوهه گناهه توکي معاف آ. چي سائين هيئن بر ۾ وڃي رات پئي. مان ان بر ۾ وڃي پيس. پوء اتي وڃي مون اها ڳالهه تواري لڌي ته حرام شيء ڪهڙي آ. حرام شيء دنيا آهي بادشاهه. حرام شيء دنيا آهي. چي دنيا ته آهي پر تون جو بر ۾ پئي ته ڇا ڏٺي؟ چيائين سائين مان اتي ٽڪيس، مائي ويٺي مون کي کٽ آڻي ڏنئي، هن جو گهر وارو آيو، ٻڪرين جو ڌڻ ڪاهي مون کي ڏسي ٻڪري ڪٺائين. پوء اچي مون سان مليو، مون هن کي چيو ته اهو ٻڪري ڇو ڪٺئي؟ چيائين تنهنجي لئه ڪٺي اٿم، منهنجو آن تنهنجي ماني نه کائيندس. هو ماڻهو مون کي ڏسڻ ۾ آيو ته ڄڻ جانور آ، ان جي ڏاڙهي پيرن ۾ پئي پئي، بغل هيٺ گوڏن کئون، ڪپڙا ان جا مٽي سڄو، بس ڄڻ ته ماڻهو آهي ئي ڪونه، منهنجي دل ٽهي پئي. مون هن کي مانيء کئون جواب ڏنو. هن چيو ته منهنجا ٻچا کائيندا، تون نٿو کائين. پوء وري ڪچهريء تي آيو. ڪتو هو پاڻ سان ڪاهيون آيو. ڪتي ۾ هيرن لالن جي جنوارن جي ڳاني ڏٺم ۽ ڀرسان منهنجي روح سٽ ڏني ته هي صفا ڪو چريو آ. هن کي خبر ناهي ته هيء ڪهڙي شيء آ، جيڪر هن کئون ڪڍان. پوء مون هن کي عرض ڪيو، فقير هڪڙي ڳالهه آ. جي مڃين ته مان چوانء. چيائين، چئو، مڃڻ جهڙي هوندي ته ڪم ڪبو. چيائين، اها ڳاني جيڪا ڪتي ۾ آ، جيڪر مون کي ڏيندين ڪونه؟ چيائين، اها ڳاني مان ائين ڏيندس ته جيڪو ڪتي منهنجي سان کائي ته ڳاني ڏيندس، جي تون کائين ته توکي ڏيندس. پوء مان دل ۾ خيال ڪيو ته رات جو وڳڙو آ، ڪير ڪونه ٿو ڏسي. ڳاني بيان ايتري آهي الائي ڇا آهي هن ۾ مال وڏي قيمت. مان يار ڪتي سان گڏ پيو کاوان. پوء جتون ڪتي وات هنيو پاسي سان کيم چيائين نه جتون ڪتو ٿو وات هڻي اتون وات سان کڻ ٻوٽي. نيٺ اڪثر مان تريون کوڙي ۽ هيٺ نوڙيس. جنهن مهل ان ٿانو کي ويجهو ويس ته مون کي منڍيء ۾ هٿ وجهي ائين پري گهليو ته اڳارو ماني نه پيو کائين. هينئر منهنجي ڪتي سان ٿو کائين، ڳاني ڇوڙي مون کي ڏني. پوء مون ننڊ نه ڪئي، نه چيو مون وٽ ٻوريون ڀريون پيون آهن بادشاهه جون، مان وزير آهيان بادشاهه جو، ڳانيون ٺهرايان ته هزارين ٺهرايان، هي مون ڇا ڪيو، ڪتي سان پيو کاوان. پوء مان ان سودا ۾ چيم ته جيڪو بادشاهه مون کي سوال وڌو آهي ته حرام شيء ڳولي آ، ته اها ئي حرام آ جو مان لالچ ۾ ڪاهجي پيس. بادشاهه جي حرام شيء دنيا آهي ته مان سچو آهيان، جي حرام شيء دنيا ناهي ته آئون ڪوڙو آهيان. چيائين بيشڪ. توکي ڪيئن خبر پئي بادشاهه؟ چيائين ته مون کي اها خبر پئي ڪانه جو پکي وٺ لاهي ويو، مون ڪونه ڏٺو. آئون تخت تي ويٺو هوس. وٺ ان جي ائين پئي ٻري جيئن لال چمڪي. نيٺ چيم ماڻهو اچي، ماڻهو اچي، وزير کان ڪري پيو آ. پر ڪير به ڪونه آيو، مٿو هڪ جو ٽيم ٿي ويو. دل ۾ چيم ته هاڻي اٿان، لال کڻي هٿ ڪيان، ڪو ٻيو نه کڻي وڃي. يار مان هتان تخت تان لهي وڃي جو هٿ وڌم ته وٺ ۾ هٿ ڀرجي ويو. دل ۾ چيم ته وڃ بيان، مون وٽ الائي ڪيترا لال، مان هڪڙي لال جي هتان اٿي وڃي وٺ ۾ هٿ وڌو. هو دنيا منهنجا مٺا حرام شيء آ. لالچ انسان کي پنڌ به ڪرائيندي آ ۽ خرچ به ڪرائيندي آ. انسان جيڪو آ هي. سو شڪر ڪري ته لالچ جيڪا انسان کي تمام پري ٿي مار ڪرائي. رب اهو آ جو هر جهان کي ڏئي ٿو، ڪل شيء قدير، ته ايتري لالچ دنيا ۾ نه کپي، هي دنيا حرام شيء آ. اسان مسلمانن تي فرض اهو آهي ته اسان الله جا ٻانها آهيون، اسان روزو نماز ڪيون، الله کي ٻاڏايون ته اڳتي ڪا رب چڱي ڪري. دنيا ڪئين قارون وٽ هئي. دنيا قارون وٽ هئي. انسان بي شڪر نه ٿئي منهنجا مٺا. اهو بادشاهه پنهنجي جاء تي، وزير پنهنجي جاء تي، آئون پنهنجي ڳوٺ ويٺو آهيان، توهان سان مليو آهيان، توهان کي ٻولڙو ٻڌايو اٿم.